جهڙيون زالون تهڙا مڙس. ادا سبتا. جي ادا ابتا. ڪهڙي سزا ۾ پيا لوڙيون. ادا ابتا مڇرن نه صفا مصيبت ۾ وجهي ڇڏيو آ. مڇرن سان نه اسان جي مٽي مائٽي ٿيل هجي ها ڪنهن جا نه ڪنهن جا سلام ڏئي ۽ پوء چئون نه اسان کي چڪ نه هڻو. اسان جا مڙس ويچارا سڄي رات مڇرن ۾ ڪتي وانگي پيا پٽجندا. ادي، اهو ته آهي، پر ٻنيء جي به ته چوڪيداري ڪرڻي اٿن نه. چوڪيداري نه ڪندا ته دشمن ٻنيء تي قبضو ڪري ويندا. اهو ته آهي، پر اڳيان جي ماڻهو هٿيارن سان آيا ته پوء هي ٻه ڄڻا ڪهڙو انهن جو آڱوٺو پٽيندا؟ هونء به ادي سڌي ڪاٺيء تي بار هوندو آ. اسان وارا ڀائر ٻنهين پاسن ڏانهن ٿا پيڙجن. هوڏانهن سردي گرميء نڀاڳين هنن جو جيئڻ جنجال ڪيو آ، هيڏانهن اسان وارا مڙس هنن تي ڏنڊا اڀا ڪيون بيٺا. ڇو رانڊي ڀاڳا اهو هلي ڪيئن ٿو؟ ائين ڪو لاهي پادر ائين وٺائي. ڇا ٿو ڪريان؟ خير ته آهي آڌي رات جو ڇا ٿا ڪيو؟ ميرالا، حاجي لڪڻ کچ تي ڪونهي، انهي کي پئي ٿا ڳولون. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.